Bismillahirrahmanirrahim ve bihi nesta'in. Wec'al li nehwi yef'elanin nûna ref'an ve ted'îne ve tes'elûne. Wec'al wec'al tu bigerîne. Tu zanî îc'al fi'la emrê ne. Belê. Em ji çi bîna dikin? Ji tec'alu. Belê. Tê herfa mudaraetê me jî hezf kir. Belê. Ma ba'de herfa mudaraetê ku cîma sakin e. Îbtîda bi sakinê mehal e. Me hemzetul wesekî meksûre ji ewel vê zêde kir. Belê. Axir geriya mîslê mudar'ê mezû bi hesfa herekê îc'al. Belê. Bû îc'al. A wec'al tu bigerîne li nehwî yef'elanî ji ê wek yef'elanî re. Belê. Yanî murad bi yef'elanî kullê fi'lê mudari'ê ku ji bo tesniya ghaib a. Muzekerê ghaib. Yef'elanî. Seyda ma wo îc'al Tamam. çima ma wo îc'al çima em dê wec'al îca. Wa îbtîdayê ya ji wawa atifê ye. Ya wawa atifê ye. Hemze dercê te wê. Tabî. Ji ê wek yef'elanî re yanî ê ku li vê weznê. Ha û ê ku te dî tu dixwazî bira rubaî be, xumasî be, sidasî be. Tamam? A tu bigerîne ji ê wek yef'elanî yek we tef'elanî du du tef'elanî te dî îca ji bo her du muxateba yanî muxateb û muxatebeta tef we heta ghaib mufredê tesniya muennesê ghaibet. Tu bigerîne en-nûna elîfa îtlaq. Ha de tu bigerîne nûnê ji ê yanî subûta nûnê. Belê. Binî kelam li ser hesfa mudafê. Belê. Wec'alî nûne yanî subûta nûnê. Çunkî van emsîlê xemse weya sitte erê ref'a wan bi subûta nûnê ye, nesb û cezba wan bi hesfa wê. Belê. Tamam birê min? Sabbanê tê fehmê divê ref'ê bîzzat bi nûnê bi xwe ye. Belê. Hinekî î'rab hatiye subûta nûnê dê ji bona munasebata bi hesfa nûnê. Ha saeta te xweş. Gerek tune de murataq tîr bikin. Ha na na yanî ji min pirsî yanî yanî subût binêre. Çima hezif heye? Hezif hezif heye. Ê leyse subût çi? Tamam? Mo mişkîle di burada. Erê. En-nûna elîfa îtlaq. Elîfa yanî en-nûne. De tu bigerîne subûta nûnê ji ê wek van fi'lê mezkûr ref'en di halê ref'ê de. Di halê ref'ê de. Yanî tu bigerîne elametê ref'ê. Tu bigerîne a subûta wê elamet ji ref'ê. Tamam kalê? Ref'en tu karî bêjî mensûb e bi teqdîra fî. Tê bi hesfa herfa cerre. Fi ref' yanî fi halet ref'. Û tu karî bêjî di weqtê ref'ê de. Weqt jî gerçi halet dibe bi wê manayê. Û tu karî bikî bêjî kelam li ser hesfa mudafê ye jî. Elamete ref'ê. Elamete ref'ê. Belê. Me fehm kir? Belê. Deme ya weqte ref'e yanî halete ref'e. Yan jî bike elametê ê ref'e. Kelam li ser hesfa mudafê. İnşallah çêbû? Belê. Gavê ku were be, min got, tê ce'ele di mef'ûla dixwaze. A demekî ref'en li ser van manê ku me dayekî em dikin mef'ûlê sanî. Em dikin mef'ûlê sanî. Yanî thubûta nûnê tu bike elametê ref'ê. Ne? A tu bike elamet di halê ref'ê de wê çaxê dîsa mef'ûlê sanî yanî tê te hezfkirin. Gavê di hal, di vî halî de. Tamam bavê min. Ha. Dibe ku îja ref'en dibêjî lê ref'ê jî. Werê ji bo eclê ref'ê re, xatirê ref'ê re tê nûnê bike elamet ji vana re. Tamam? Tu wer jî bikî çi zirara wî? Em dê ez xwe di mef'ûl dixwazî em war bike da mef'ûl diger çawa ye? Mixwe ya car û mecrûr ya tê hed elamete. Baş kelamê ereb divê elastîkiyê. Nûna mef'ûlê ew e? Belê. Eca gavê ref'e be. Mef'ûlê sanî. Ref'e te divê elamete ref'î be we çaxê mef'ûlê sanî. Erê kalê min. Belê. Aha. Tam bike hal jî ne? Hal konê elamete ref. Na na. Hal mal tune dibin. Asla. Bura ya mef'ûle saniye. Yan jî li ewha mef'ûlê sanî mumkun e bi herfa cerrê jî hatiye. Li nehwî yef'elanî. Û mumkun e mef'ûlê sanî mehzûf be elameten ye. Me ew teqdîratê di ref'ê de me zikir kir. Hewa şî tişt e. Û welî tef'elîne û ji tef'elîne re jî. Û we ted'îne û ji ted'îne re jî. Nehw ted'îne li we wezna tef'elîne. Ted'îne. Ted'îne, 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 ted'wîne. Tamam kalê? Ted'wîne. Me neqil ke hereka wawê. Tên wezna tef'elîne. Ted'ewî, ted'ewî, ted'û, ted'wîne, wîne. Me neqil ke hereka wawê bi jêr ma qeblê ve eyna muteherike bi ser va hereka eynê. Muted'îne. Îltîqa sakînîna bû navêna waw yayê da. Weya xwe te tê wa qelba wawê bikî viyê hêja îltîqa sakînîna têxiyê kê ew jî mumkun e. Tu hezf dikî a dibe ted'îne. Ted'îne, ted'îne, ted'ewîne. Ted'wîne. Lê dua yed'û. Û wel yef'elûne we tef'elûne û bigerîne ji ê wek yef'elûne û tef'elûne ya ê li vê weznê he rajî bike elamet elametê ref'ê wek çi nahw tes'elûna pey dîsa elîfa îtlaq. Îtlaq beles. Tes'elûna. Ev dibin çend esas gora jimartinê. Yef'elanî yek. He? Tef'elanî? Du. Di do bise. Tef'elîne sisê, yef'elûne çar, tef'elûne pênc. Îca tef'alanî min got her du muxatebeta di muxateba de hinda kir. Çawa esma şeş in, esma esma sîte bêjin. Ebû ex. Ev jî emsîlê lê meşhûr e lê xemse. Heqê wî emsîlê sitte kane. Sitte. Ê gaba herhalde nayê hesabê. Deh cimêrê. Ha lo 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 lo. Ê baş e heft wê çax normal tê. Demekî her du müennesê gaîbete û muxatebeta he di her duyê muxateb de hinda dike. Ê en zahir ew e. Ev di do jî lê zêde bûn bû heft. Bû heft. En selamet ku meriv bêje heft. Ne Elo ne Elî Axa. Ne deh ne pênc. Ama bûye meşhûr bibî pênc. Ji xwe nehwî were ne yanî. Heta îmkana dercê hebe îlla dixwaze reqema derc bikin û reqema kêm bikin. Ev usûla wan e. Çê bû aslanlar? Belê. Aha. Belê. Rahat e. Û wec'el hezfeha. Ey hezfe nûnî. Erê karê. Ev îc'al muqedder kir. Ji bo faîda kir. Belê. Ev jî ew e. Naxê, ne li ser bû. Me karibû îptîdakî bixwenda. Îşaretê bi bal ku ma ba'dê wê ne mubteda ye, he, lê we hezfûha. A û ne xeberî ye. Ne xeber cumlê xeberî ye. Belkî înşaî ye. Tamam bavê? Heta Ebû Talib ew hat paşê. Dibê teqdîrul fi'lî wec'an lil-îşareti îlâ enne mâ ba'dehu cumletun fi'liyetun înşaiyetun. Cumlê fi'liye û înşaiye. Emr wec'al anî. La îsmiyetun xeberiyetun. Ne cumlê îsm we hezfuha. Ha simetun pey tirabî bikî xeber. Çima ne were ye? Dibê lî wecheyni. Ji bo du sebeba. Du illeta ra. Tamam? A el ewwelu lüzum lüzum atfil ixbarî alel înşaî. Lazim tê lê wec'el li nehwi yef'elanî înşae. We hezfuha tu bibêjî simetun ev ya îxbar. Lazim tê etfa îxbarê li ser înşaê. Tabî ê ku gotine ne caîz e jî hene pir hindik. En azinda ne xweşik. En azinda binê di fesl û wesla muxteserê de bi xêr hûn ê bivînin. Di wir de tedî ku munasebet tam be di nava cumla de ka fesil be wesil be ku munasebet tune be munasebet hindik be. Ji esas ilmê meanî îbaretê ji fesl û weslê ye yanî. Wê de gere vir zêde dîqat bike. Îja vî gotiye ve huwe geyru merdiyyin. Etfa îxbarê li ser înşayê we ya bi eksa wê jî ev ne merdî û edaletane. Ala mezhebîl cumhur. Lê ser mezhebê cumhurê caîz e lakîn ne tiştekî xweşik. Ve huwel heq. Heq jî binî bîna ê cumhurê. Lê ê ku dibê ne caîz e. Ma ê ku dibê ne caîz e mele zeîf e ew ya. Çunkî tu li kîja kitêbê binêrî, tu li Quranê binêrî, tu li sunnetê binêrî, tu li kitêbê fiqhê binêrî, tu li ê usûlê binêrî, ê nehw û serfê binêrî. Çi kitêba tu binêrî îlla tê rast bê. Ne cîkî, ne di do, ne di deh. Ku etfa îxbarê çêbûye ser înşayê, înşayê çêbûye ser îxbarê. Çêbûye yani. Lê heta wê dirûma we we hesbî tedî we ni'mel wekîl. Di vir de jî ev munaqeşa hanê heye yani. Tamam? Ama ne merdî. Ne xweşik. الثاني احتمالها لصيرورة الحذف Yek îhtîmal dixwaze gavê ku wece'el tune vana. Hezf digeriya elameten lil cezbî we nesbî bî nefsî. Nefsa hezfê, nesfa hezfê dibû elamet cezb û nesbê re. Maa enneha bi ce'lil ce'l. Tê bi ce'la ce'lê yek hezf dike. Yek wer dike. We fehm kir? Dibe ev teqdîra îc'al li ser hezfuha erê bavê min ji bo me got ji bo du tişta ye. Yek jî etfa înşaê çênebe li ser îxbarê ê di jî erê kanê bin. Ku negotana we ce'al. يجعل دمك جعل جعل فعل فعل. يعني وحذفها سمة بقوتانا دمك بخور بلو. بله. نبجعل جعل. برسله. بنار سلمان هردو تشتا اجعل مقدر كرتين. برسه. تمام؟ خوش بوله؟ بله. ولا خوش. حذفها أي حذف النون. حذف النون. تمام قال. سببك ورا كرجي يقول حذف النون. شو تفسير إشارة كنت ضمير راجعين بانوني ما فقال لك يجملك تاكرة. بله. ده عموما نونا. عموما نونا. كنا راجعين بان نونا تتبعها. برسه. أنا ما بيني. آه بلكي ها بلكي راجعين بان بيدوني باي. هناك أنا أم بحث بله. جيبوا إن شاء الله. برسه. ده حذف نونجي للجزم والنسب. أري جيبوا الجزمة ونسبة. دقاتك تقديم الجزمة لسن نسبة إشارة ببالك الجزمة أصل نسبة حملة لسن. سبحان الله مسنف تبريعات وانتشتات كنها. دي وسبب سبب إعراب الدوق بخوان درزا بريبي. المسلمات وانا له. تي ده ولا خدك تي جربت شيء كتير نسبة شبارة. شنو نسبة محمول السر. ايه غير مصرفة ده تم عكسي. جربت شيء كتير نسبة شبارة كتير. وري شيء حملة لسر جامعي. برسه. إشارتي كبار ايه بيجي ده ذكر كتير كو أصل برسه. جاء للجزم والنسب كما جاء حملا له على الجزم كما نسبه وحملا له حملا نسبه لسر جزمه. Oldu mu? كما بحمله قال لي برادر بقول كما بحمل ديك النسبه جي لسر جزمه حذف نوني ده. بله. çünkü عامل النسبه بين قويه قدرته قوتها ويتنر سر حذفه ها لسر حذفه ها لسر حذفه برسه. قدرتها ويتنر ان شاء الله شيء. بله. حملا له على الجزم نظيره كما حمل أبكو كما حمل إشارته ببال حمل أوجي التي محمول حمل شاء نظيرة بت شاء تبي نقيضة بت حمل حمل يعني التي مقبولة. بله. مش كلها تفعل كلش كما كما حمل على الجر مثلا شو النسبة حمل كلش سجري برسه. في المثنى والجمع. برسه. المثنى هذا بله. والجمع هذا براني عزيز. إذ بدك محمل كل لسان جزم. برسه. که ما نکم که علت بارو چی ما مش بگم علت zaten. Hani cerre و جزمه مقابله هبن ya. Buradan cezmayı ناس حكي سر جزمي çünkü de cer مثلا ما جرح ما كده تنظيره اللجنه تنظيره تمثيل. وشخ وشخ كماي فيادا تشيد. هذه هاي نظيره وي واقف بردا جي هات. برسه. شو هاد بردا هات يكرن ام جي وكوي. هاد جزمه نسبه هاد جره نسبه. جره اگر خاص به جزمه جي خاص. يعني نظيره. بله. حملة نسبيات ناكل ليبا كاف مثلا ورد بيجي اولا بلد. بله. نقول نحو الاستيكيه جيبوا خاطري كنت بدها خاطري أكتر. بله. جر جزمه مقابله هبن ya. يعني جيبوا خاطر بله. اجا نا ابنا بقرك شاكي خوش تنظيره جي. بله. تنظيره هذه كما حبيبي اجي بردا بله. وحتى يعني سمه سمته اصل سمته چیه؟ اشتد قسم اصل وی سامسونگ. علامة وزني. ها؟ علامة وزني سينا. يعني؟ İsmet. İsmet. فتحة واو. يعدة ووعدا. يعدة ووعدا. Mesela özellikle atlı çizdim yani lova gova hova vijina. Aslında vesmine ya vism. بله. Vism. Vism şey. بله. ما تشواكر ما لقى حركة واوي بجيل مع بعض وسينا ساكن. بله. ها واو ما ساكن. ما جي حدث كده تيش فارا كده ايوه. ايوه. بله. اگر ما بيجي اصلي ويثبت. بله. ويثبت مش هو ايوه ويثبت بعد. بله. أبي شو؟ بله. ده بقرد سمتان سمع تدي وزانة تي حالي وقفة بله. هذا إجا على قايب وزنها بطريقة أو لا. بله. تي دبه سمع وسمع يسيم بك السماء علامة نشان لجانا تقول واسمع حيوانا حرام. ضحك شريعتنا يجب كل واحد مشيني ويا واحد حيوان يكون ناصبك زيادة حيوان يعني مثلا سمع بك علامات او نيابتها باش تكوني ما مش باش فتحي ما لا. أبي بردار. مثال أي علامة. فالجزم بما إشارة كلام تروني. هلي. بلى. فالجزم ثابت كلام تروني. بلى. الجزم مقدر كل إشارة باني والنسب. إن شاء الله تشيبو. بلى. أساس سببك دينها يا شيخ. أبو طالب بما فالجزم. وقوله والنسب تديك وانا مقدمة إشارة إلى أن المصرع المصرع الرزق مشتمل على أمثال كلا النوعين. بمثال هرد النوع أبيك هو دفع لما قد يوهم من كون اللام في قول ترومي لام الأمر. وجب الدفع وظن كبير كذن كل ما في تروميات متدا تين كل ما أدري. Oldu mu? Ama nevsa مثلا كقوله تعالى فلتفرحوا وليس كذلك بل هو لام الجر أري بل هو لام الجر وما بعده منسوب بأن مقدم وترومي من رام بمعنى قصد والمظلمة الظلم بما ما مصدري ميمي. بلى. أبو طالب قدناوي معه. أري فالجزم وفعم كنت شبه جزمو النسب مقدم. إشارة كركم بي بسرعة هاني هدو مثال. وإيد دوا لا يوهم كريم كلما لترومي لا ما أمري. جانا أوكي أبو طالب خوش كدي يعني. جانا تصرف شقتي لي والله. لبري برجالاجي نكتة ويا خوش كدي. بلى. لازم مرقبه. كلم تكوني لترومي مظلمة. كلم تكوني تنابي كو نابي كو قصد ظلمتي خانة. بلى. النابي ها جواني تري أبيج لو تنمر كوراي قصد ظلمتي يعني ايه وقت الظلمين ناكن شفقت مرحمات ألا بسي حاجة ألم تكوني أو لي ترومي أو لام ها لام جحودي جحودي ها لام جحودي أنا قال ما بعد التويلة مصدر ده مجرورة بلامي أري متعلقة بمحذوفة كما دي خبري لم تكوني إيه تكوني أنا قال والله تنور وريها مظلمة معنى ظلم يعني. Mezlîme jî dikarî bixwînî, xwendine Ereba. Ema meşhûr mezleme Roniya. Lê el-qiyas feth û el-kethûr el-kesr saban. Tamam rast e. Rast e ema yanî meşhûr mezleme ye. Erê kalê min. Lê me di vir da Muratê lama Cihûdê ye kalê min. Belê. Erê. Îja lama Cihûdê kingê tê? Di piştî nefya Tevkîdî nefî û Belê. Di piştî nefya kana. Belê. Belê. Ma kana Allahu Yu'adhibehu ente fî. Belê. ve ente fî. Belê. Tamam? Binê viya zanibin. Belê. Di piştî nefya kana. De ew nefî. Tu xwazî bira bi ma be, tu xwazî bira bi me be. Mesele. Lem tekûnî. Tu nînî, tu nabî ku tu qesta zulmê. Belê. Çi bû inşallah? Belê. Ava tekûnî tekûnî nebû ne? Mele mecazî me daxilî ser kir nûn tu. We nesbû îca misala nesbê? Nehewdî terom. Esas binê ji hev qetan teqdîran nesbê. Belê. Lakin mes çima qetan? Li ji bo xatirê ku her du misalan de îfade bikin. Yoksa tedî lam te girêdayê bi ew kes vaye. Belê. Car û mecrûr mutaalliqê bi kaîn û sabît û çi axir dibe xeberê nebê. Oldu mu? Xeberê lem tekûrî. Belê. Lem tekûrî dî terûmî yani terûmî ne rame yerûmû. Rame qesed. Belê. Mana qesd. Lê ku di qesd da yani hedefa te zulm be olmaz yani. Belê. Tu nabî ji wan. Mazlameten xeberê çê mef'ûlê lî terûmî. Mef'ûlê lî terûmî. Ezan ya ev ji tekûnî werat bo çi ezan? Çi? Ya mütekellim ezan tekûnî. Tekûnî fi'la mudari'a kalê min. Wî xitab bi xanim efendî re dike abîsî. Tamam fede. Ha. Ew ya ji qewlo ye. Îca mesele xeberê wî lî terûmî. Fede çi? He? Aha. Ya mezlemete mef'ûlê lî terûmî. Terûmî xeberî tekûnî. Mütealliqê bi xeberê ve. Yani aram vê xeber. Lem tekun qabileten li en terûm. Na, ez wer nabêjim. Yê maqama münasebe teqdîs dike. Qabil, her ne qeder wer ew dike jî ez ne terfdarî me. Qabilete, mana quweta te tune. Belê. Nexêr, Mana ji ne çi? ne wê qesd dike. Yani mana seyda got piçik me çi be belki zem jî kan irada bike. Yani te Na, Dilmi yapmaya bira qabil bile değilsin. Na, na. Öyle biz zaten Bile, gaya wer Belê. Xel di heqê mehbûba xwe de wer nabe. Tamam abi. Ê wekte xanım efendî he zilmê nake. Qesta zilmê nake. Ne maqam yani maqam var xwazin kan. Qabileten ez qatil diyorum. Kelimekî din münasibê Belê. wê meriva bike. Tamam. Belê. Mazleme. Lêca ve emma kevluhu teala ev cewaba suala muqedder. Yek bile te got mudari' lê ku waw bêva bizeliqe ne wawa cemaetê nesbawî bi hesfa nûnê. Belê. Nesbawî Hasfa nûn. bi hesfa nûnê. Êva di vir de ayetê de hatiye. İlla en te'fûne şefqet rê da ji te dî. Belê. İlla en te'fûne tu ji wira dibê çê. Belê. Ma en daxilî ser bûye en ya'fûne. Daxilî ser bûye onun neçiye. He? Cevap. هو أما قوله تعالى إلا أن يعفونا أقول نجمع نحن فيه. Belê. Çünkü فالواو لام الفعل واو لام الفعل والنون ضمير النسوة نون ضمير مؤنثة Belê. بنا واوي منزلة واوي ده والفعل مبني فعل مبنية قالبا كما في يخرج ده Belê. لا في ينصرنا ها ينصر لم ينصر لم ينصرا لم ينصر لم تنصر لم تنصرا لم ينصرنا ها تريد بين ملم داخلي سركن تشتكي بينك Belê. نونات به إيه منزلة حركية إعرابي دانه أو حروفي كنت منزلة حركية إعرابي دانه واند به Belê. ضمير نابه Belê. اگر. Yani ew kelimekî be ew jî kelimeyek karê min. بله صح. Heqê wê tune. A wê çe qabiliyeta wê tune ku wê bibe. رفع كله بله صح. بله صح. أو يا نجمع نحن فيه واو لام الفعل نون ضمير مؤنثة نسوة مفردة وشتي مرض ها مرض مرض صحة مرض ما القارشي هذا جمع مؤنث ها نسوة نسوة مفردة وشتي امرأة مرض مرأة. مرض امرأة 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 تمام كان بله صح. لما جمعك ياك ومفردة وين نجم عناس أو شو والفعل مبني كما في يخرجنا از آن نساء أو جهة يعني نسوة جمع نساء نه از آن. الإنصاف جمع مؤنث خير الأوصاف بله نساء ونسوة هدج الجمعة امرأة بله صح. الله شنو مش بله صح. لم تكوني لا أزام نون والبريا نونه دمير هاتية دمير نش فعلية و كتيا آراء كلمة إعراب يعني تشتكي كتيا را إعراب كلمة وكلمة أبيا دوم الدين وميها ترنا هذا ده كل جنب الخط ولا شو ضرب نعم تشكو زام هذا تمام فاكر دمير كتيا بين علامات إعرابي وكلمة çünkü demir durda vakti cüz ekişfi عليه تمام صار كالجزء منه ولذا ها حذف الجازم حذف الجازم النون انا وجاوب هذا نظام هذا جواب كيو سد جواب كيو دون اذا باز افي ولا نظام ده جواب الجمع افي يعني يبقى جزء كشف تتمة تتمة جوي قاعدة بشرة تدي ما قول نسباوي أو ها تدي رفعاوي بسبوتانوني نسب الجزمة بحصفاوي هو قال فياك أصولا دش سيوطية دا تتمها معناوي هنك تشتي تجبر أو تبري فلبتينة أه تمام بله تمام بابي بله صح. تمام أه. وعلاقة بيراهي بلى بله صح. تتم إذا اتصل شبو قاضيكم بزلقة إذا اتصل بهذه النون ببين هنا هانرة ببين هنا بله صح. النون آ رفعاوي تبي فعلا بالكم ثبوتاوي وجزم نسباوي بحذفاوي بله صح. بله صح. نون الوقاية فعليه اتصل جواب إذا جاز حذفها تخفيفا بلى كارش جهة تخفيفها حذف بك بله صح. وإدغامها أفج جائزة بله صح. حذف عطفة بسر حذفها بلى في نون الوقاية وعطفة بسر فاديسة هو الفك فك بإدغام وحذف بله صح. تشهد آيدي بلى جيبوا إن شاء الله بله. إيه وقرئ بالثلاثة تأمروني هذه قراءة مشهورة أول بله صح. وتأمروني وتأمرونني بله صح. فك بله صح. بله بهذه قراءة تاجي شو كنت تسميني حلبيدة هات يا أخوان بله صح. ها ها تفعل بله صح. لما إذا اتصل بهذه النون نون الوقاية نون الوقاية شو ما ذا نون وقاية خدي درسيلو مع أول اسبيشيش تسوى بله صح. شو ما ذا نون وقاية بله صح. وقاية تبي قلقان بله صح. أنا محفوظ قرمة محفوظ. بله صح. محافظة البني موتورة أو كي اللي تخسير بله صح. والعبد كذا زلمة بيجي قرمة وقاية ها وقاية يعني وقاية شو صيغة أول شيء تبرسل لفظي وقاية هات مثلا ها مثلا ها ايه شي بقايا ايه بقايا خير وقايق من نفس النت بيجي وقايق قاعدة. عليه وقيا ووقاية بله صح. Evana mastarê kana. İle nûna wiqayetê dibêjin. Qoruma nûn. بله صح. Qalqan. Tamam. Ji bu zirar negişê. Şima dibê nûna wiqayetê? تشكل مستوي Şima dibê? محافظة كسرية بكن فعلي فعلي كسره محافظة كسره Ha. Cevap? محافظة فعلي كسره ديش كل اسم يقول فعل متكلمة التباس برا شيء نبه الضربي والعصر الأبيض التباس Ya. برا شيء نبه Ev meşhûr e. بل Dibê nûna wiqayetê ji bo hifza ma qeblê xwe bike ji wê kesra ku muşabihê bicerê ye tê ku tê di esbaqa de. بله صح. Meşhûr ev e. بله صح. لكن الصح جبو دفع التباسا أري. فعلي باسم قضية ضربية متكلمة اسم فعل بكشي جي اسم بله صح. التباسا وبيراتشي بله صح. مثلا اما ضرب ضربي تبيجي نبيجي ضربني ضربي كا قالوا لمن دا لمخس بله صح. كا قالوا هم قوين او هم قوين بابيته بله او هم بيد قوين الغليظ. سبية قالب بله هيك شو ما بتقدر بله صح. تمام آه. آه. أن التي مقبولجي أبكى بله صح. دورة إمام السيوطي ترجيحها ديال بله صح. آه أو شو جاز حذفها أري أصل جازة شيء جواز جواز ها جواز آبسي بله صح. يجوز ها واوية بله صح. واو متحرك مع كلمة القلب بليغ وجاز ده تخفيفا وإدغامها في نون الوقاية والفك فك واشف بله أه وقرئ بالثلاثة تأمروني تأمروني ترتيب خد بتش بله صح. تأمروني بالتركيب خد بتش ما قبل لا نعرف على بتأويلها هذا اللفظ بله صح. أه دبنا أبي فعلي قرئ بله وقرئ بالثلاثة بله صح. يعني بالأوجه الثلاثة بله چه تأمروني تأمروني تأمرونني بله صح. أوجه إجا مسألة صرفي آني يعني صرفي بيتل صرفي أشبارات سكنة بله بالنزي تدري سعد الدين ده ده جارنا بجازم والناصر بله شحص بله صح. نون هي شيء السريع بل بله صح. أو إفادتك أو مشتركة بين مسألة نوع نحوي وصرفي بله صح. دبي وقد تحذف النون جارنا نون تتحرك النون هاني مع عدم الناصب والجازم ده يا شاص بله والله رك بله يانجي هندك بشوز بله ب شوز شوز ان شاء الله شنو ليه ما تأكل يا شرقة ذلك أبيت أسري بقول ملاكي أبيت أسري وتبيت تبلكي وجهك بالعنبر والمسك الزكي الله أكبر أبشر شو بدك تمسك تدي كاري مر ريبيتي للريدر باز وتجي حتى السبي حنار الريخ مزددي بالمسكار طاهر باقش لك بو عدالة بو تمام بني أبيت أسري وتبيتي لا تبيتي بله الله بجازب وبناصب شوية حذف كان تخفيفا بله لا عرب طالب التخفيف يعني هون زان بله موجبات التخفيف السر بله حذف حذف سريدة بله حذف سريدة إن كان حذف المتي حذف بله تنبه حذف إبدال بله دويرة إبدال شك إنها أبي وهبة وك أوهب بله صح. هي الدورة إدغام بله إدغام أو كاخ هنداتك بله دي تماميل شخصية تاوش أورتهن داد بدورة بله صح. تحلت جيكي دبنا. Ev ya para. Hezf, ibdal, idgham. بله. Em nun der hesbê işte bir tenî ne var? كقولي واش ما قلت يشخو قلت ايش القطري ولا بلي Böyle. أبيت أسري وحقاوي في خقوتي بله. الرفل دبو وتبيت تدلكي وجهك بالعنبر والمسك الزكي. أبيت أسري يعني أدخل في البيتوتة بذي حالي. بله. أسري حال كوني مجي أسري دي النشر. بله. لبلي وتبيتي يعني تدخلين في البيتوتة في المساء تدلكي تمزدتي. بله. مزدتي وجهك مفعول تدلكي. بله. بالش بالعنبري عنبر بالمعنى خوش تبي. بله. هو المسك الزكي زكي معنى طاهر باقش والمسكة باقش طاهر غير. بله. يعني وقت بس إن عدالته ها. بله. تمام الشباب خود مشي داز باز کن ایش تمام شباب خود من مسك فاخر آب قيمت آب باقش تجي آب استشهاد سر تبيتي يعني تبيتين أصلي وي نون چی حسبه بجازه بناسب. بله. هسا هنکا شی گوتیه بگو مثل شازه قياس لي نابه هنکا گوتیه ضرورتا شعرية في وزن في خلاص. بله. هنکا جبت ندرتك يعني بده الشاص نعم. بله. بله. وسمي معتلا سمي فعل أمرنه أم تسمي بنات. بله. في حرف مضارعة مجي حرف ما بعد حرف مضارعة سينا متحركة ابتداء بك آخر قال مثل ابداع المزم حسب لام الفعل. بله. بو سمي. بله. جيبوا مفردة بذكره مخاطب. بله. مخاطب كائن ما كان. بله. تمام. بله. وسمي معتلا اتخازم صرف ونحو بهمره تناب بين معتلا. بله. سي معتلا لفظك يعني اصلي اسمه فعل اساس لسال حاجه اسمه فعل واسمه مفعول. انجاق تدي قابل حرف الجر انما مسكون يعني مقدر. بله. اغلب يعني اسمه فعل كي تقدير. اما سال حاجه يا رجيك ولد. بله. بله. وسمي معتلا معتلا مفعول ثاني. بله. جبونا سمي بله. من الأسماء المتمكنة أنا قال بله. ما كالمصطفى ما مفعولة أولا جبونا سمي ما هي موصولة. بله. ما إذا كالمصطفى أبيض بالصلة ما. ما بله. يعني مثاله ما هو كالمصطفى ما هو كالمصطفى. كالمصطفى. بله. هو نك مثاله ما هو كالمصطفى ونبه مثاله. بله. أم هو كالمصطفى ألي أو يهاني ببصلي ماي. ما أم من الأسماء أو يجب بيانا ماء. بيانا ما ماء سببكو د پشت ماء دا ناني جبك فصل دنا بين ماي وصلي ويدا چينه. يعني خوشكمونا وزنيجي ورد خاص. بله. دي مبين برجارة مقدم دبا لسان مبين يعني معنى عكتب. يعني كان قبول لكن مبين مقدر لك يعني يسمي معتلا شيئا او شيئا من الاسماء. يا أصل تستاذ عدم تقديم قال يعني جواز هنك جائز درابه كافي يجبونا إن شاء الله شيء. من الأسماء بيان ما يدكم طبي كنت بشتي معرفة دابا مبين من ذبحها بشتي نكيرة دابا دبي وتقديم الحال على صاحبه جائز. لكن قال الرضي يجب تأخير البيان يجب عن المبين فإن قدم جعل بيانا بمحذوف كشيء أو لفظ وجعل المتأخر بدلا منه. فعلى هذا يكون المفعول الأول محذوفا أي لفظا من الأسماء أليه وجاء الموصول بدل والمعتل عند النحاة ليش؟ كنت مفعل. وسمي معتلا أو هذا القول فهم كل. بله. بله. إيه وك ربي دبن جائزة. فهم كل. بله. نكون بحال مقدم نعم. بله. نجوي. بله. مبين مبين. ومبينة. بله. دي قال حقت اوكي بياني قال شبارو. اما الجمهور بله. جائز ذلك. بله. يا هادو الرجش ترى. بله. ذناف دينا معتل من الأسماء المتمكنة. جوان أسماء متمكن. إيه متمكن. أسماء متمكن. إيه جي قلتنا بإعراب. بله. يعني أساس جامع اسمه معرب نابك دنج معرب هذا. بله. نابك يدن متمكن. بله. يعني إيه كل إعراب ده جي قلتنا. يعني إيه معرب يعني. بله. مو ليه؟ شما مقو شما قيد كرب المتمكنة. متى. Çünkü ismi مبني ها؟ أسماء مبني إجباري دري. بله. أو دكار بيجي معتلة يا صحيحة. بله. اسمه مبني دكار بيجي معتلة يا صحيح. بله. Çünkü معتل بتصرفاتي بله. الصحيح ها؟ ابكي نابن جبو تنبون عنده. أو ناي وصف كرم بوقت. بله. إن شاء الله شنو؟ بله. آه. من الأسماء المتمكنة جوان أسماء معرب يكو جي قلتنا دي إعرابنا ما آخره ألف يكو آخره ألف إجا سيوطي بنتبه بك ما آخره ألف آخره ألف كالصليم واي بله. كالمصطفى كالخبري مبتدأ بله. بله. إيش مزج أما معناه بله. تمام بابي بله. نمقو آخره ألف كالصليم واي بله. كالمصطفى كالخبري مبتدأ إيه معناه مصطفى المصطفى المصطفي المصطفى بله. بله. وهو قعب رابعة فصاعدا ما قبل غير ممنوع. بله. بهواك بهواك إذن وهو متطرف ما قبل غير ممنوع قلبه بيه المصطفي يا متحرر ما قبل متقبل المصطفى أسامة أستكيش والمصطفى بله. ليش؟ نه قاعدة راسها فعلا باب افتعال قبيل الصعب ما قلبك تيك بالطيب طيب. إذ المصطفى يو وو ومتطرف قلبه في المصطفى يو يا متحرم قلبه متقلبني والمصطفى وتقالي واويجي ديرك بل واو متحرم قلبه بله. المصطفى أما قاعدة وتواصل بله. بله. المصطفى المصطفى بلى واوية بله. اصطفى يصطفى ومتطرف المصطفى وما آخره ياون وإب آخره يبقى قلي برادرة بله. ها إب آخره يبقى نحو المرتقي بله. ارتقى يرتقي باب اجتماع المرتقي المرتقيون بله. أصلي بله. ها ده ملي ثقيلة مجي حد بكل والمرتقي مكارما جمو وزنه آنية مفعولة مرتقي مرتقي. لذي ايكون مرتبة قنجية دا برجوة بله. تعبيرا ده كل مانجي ايكو درنجكي درنجك تبي بله. درنجكي قنجية دا باشية دا تي sürekli başı. بله. Yok. Ve Teala bike nasip etmiş. Yani el murtaki derecel mekarim. Öyle abisi. Sonra gotiye mümkün temiz ve muhavveliş faali. Mekarim cema mekrumet. Mekrumet fi'li khayri kınç. İlk murtaki mercorçe cihet mekarim. بله. ها؟ فعل خيري. يعني إك فعل وي خيري برجوش. بله. دبي. الاستيكية. شو بابا؟ آه. إجا بدي شما أسماء معتل ذكرت إيه آخري واو. في معتل فعلا ذكرت. بدي اسمك معرب عربي آخري وهو لازم هذا هذا أنجح سعد الدين إذا بك قمندو شيء سمندو بله. قمندو سمندو دو مدرس بس. ها أو فعل كبنا اسم. ها. أو فعل كبنا اسم. يعني تكون سبادة شو وقت يعني عملة سبدا اسم. آه. أو صح. كبنا. أو يلقوك فعل أصلا. Ew cem Belli. Aferin. kopya كالمصطفى. فالأول إيه أول كي جاي وهو الذي كالمصطفى. ديوانك وكي مصطفى. بله صحيح. كل وكي وينه وجه شبهي في كون آخره ألفا لازمة. لين بونا آخره وان ألفا لازم. لازم عشان رحا عشان رحا تمام. شو واوي يعني سورة. بله صحيح. فالأول إيه وكبانا بالطالب الإعراب فيه قدر ألف إطلاق جميعه قدر إعراب قدر جميعه. جاء كلام الإعراب مبتدأ. الإعراب فيه متعقب قدر فعل بلا مفعول جميعه بنا فاعل جملة بخبره الإعراب نكون نابي فعل التدا مستتر. اللهم قال كنت بيجي نابي فعل التدا جميعه إيش تأكيد أو جملة شاخي تدي شنا بالتأكيد بالمنفصلة. بله صحيح. بالتأكيد منفصلة شنا. شنا. بله صحيح. تبكي تأكيد دميرة مستترة قديرة. مرفوع. شنا. بله صحيح. أن سلامات تبيجي جميعه نابي فعل قديرة بله صحيح. جملة بما خبري الإعراب. جملة بما خبري الإعراب. بله صحيح. مو قاري. بله صحيح. باجي فاي ابتدائية استئنافي. يعني كان ناوي فاعل مستتر ذكر جميع ذكر تهكيش بون إعراب إنك جبون ناوي فاعل. والله ناخي هنا بيساعد. فصل شيء ده فصل يابانجي لا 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 بالله لا. صبان. لا هيك. خلاف الأول الإعراب. لا ولا معناه يا ماما ممكن. أليه. خلاف الأول مبتدأ. بلي. الإعراب المبتدأ ثاني. ثانية. ناب خبري. ناخي. إيه ما بعد خبرية جملة يعني الإعراب ها جملة ذات وجهين. وليه؟ الإعراب ها؟ أوله اسمه وآخره فعله. جملة ذات وجهين. ها يعني اعتبار جوراخو صغرى باعتبار جيراخو بله صحيح. مقدر أو شو؟ بله صحيح. ده قدر جي على الألف. ده مقدر كريم كارمن لسر ألف على الألف. ألف. طبعا كيف؟ يعني تقدير دخوازه كنت هندرة تشتغل. جلمز التقدير وقت أبو طالب إذا نسب الحركة إلى الحرف شو مناسبة؟ إذا نسب الحركة إلى الحرف المتحرك بها عدي بعلى على إذا نسب الحركة إلى الحرف المتحرك بها وحركة أو عدي بعلى لما قدر على الألف. على الألف. بله صح. وإذا نسبت إلى الكلمة التي هو جزء منها تيجي مداخل كده بله. يبقى عدي بفي فاحفظ ذلك يجي أزف سلوابين فإنها مهمة. بله. هذه حقيقة عن زبالها هذه والله لأن القاعدة كيوش بس. على الألف شما أي مقدر بس الألف قولي تعذري تحريكها تعذر بدا معنى امتناع. ممتنعة تحريكها ممتنعة محركنا ألف منتزعنا ألف قبول حركة لخلنا المضاد التحقيق ده شيء ده مثلاً. تعذر الظهور التحريك يعني. تحريك والتحريك ده ممتنع الظهور هو ممتنع. تحريك متعدية. مقصدها ده حركة ممتنعة. حركتها بنا قدرة أو التحريك. التحريك ده مراد به حركية الذي أبو فعل يحصل. مش لاقي شيء حاصلك بحركة. أيوة. أبيا إيه سنة مقدر به وهو الذي قد قصر. قد قصر. بله صحيح. قد قصر. أو إيكو ها يعني أي سمية مقصورة. Jê re bê meqsûr. Bele. Ew ê ku hatiye qesir. Elifa meqsûre. Erê babo. Demek ki ev qosîr e dibê di dumrê xwe de mana summiye dike. Di dumrê xwe de hemelehu ala tadmînihi معنى التسمية لا على معناه الأصلي لأن المعنى الأول ها هنا أهم بل لا فائدة في إفادة المعنى الثاني آخر. أبو طاهر أي سمي مقصود. جرى تيجي مقصور. بله. چما جدي قلت مقصور؟ ليه إيه كنت بري؟ حتى تدي كونا بير مقصور. مقصور تدي ناوا كونا دا جيتي جي إنسان أزر عايدي كنت كن. جرى المقصود. أو پیغمبر مقصورات بجي. أو قبا سري صلى الله عليه وسلم. ليه كنت خاص بيه يعني. ولأنه حبس عن الحركات عنس. بله. وأليفا. لا أليف. يعني أو اسم. أو اسم جبوك ألف تناية. بله. هاتيا حبس كنج حركة. بله. براقي. وهو الذي قد قصر. يعني وتحد قبل. والقصر الحبس. قصد معنى حبس. بله. يا أف اللت. قل أنا حبس أو لأنه غير ممدود. تمام قال. بله. يعني جبوك ممدود. يعني ضد ممدود. بله. بله. ضد ممدودة. أما جاءت المقصود هذه اصطلاحات إيه نحوية. بله. جنوب. بله. قال الردي وهو أولى. بله. وهو أولى. شنك أو اسم مضاف الباقي أو متكلم أرجع حركة ناتجة. قولي أصحاب محبوسة. بله. بله. محبوسة حركات. أوجد كلام. بله. يعني مقصودة. لما ما تشيك أم باج المقصور جبك ضد ممدودة به. قال الردي شيخ الردي قلت وهو أولى. هذا قولي عليه ده أولى. أولادنا. شو أولادنا؟ تمام. المقصود. ليه؟ ممدود أولاد ترى. ممدود أولاد. نا. علت شو ما قلت والله. بله. ضد ممدودة لو ما نابي مقصود أبيا تشيتره قولي بري كنت بي حبس محبوسة عن الحركة. بله. ليه؟ أو اسمك مضاف بالي متكلمة بابا نه أو جد كلام. بله. واد بيجي لما يلزم على الأولي علة الأول. تشتك لازم تغلي لسر قولي أول. بله. التي أول. بله. من إطلاقي على المضاف أم نجي بأنا ما يتكلم أو أو ما يكون لازم ترسل أو ما شيء بله. من الإطلاق على المضاف إليه. تمام؟ ما جاء متكلم أو جي محبوسش حركات غلامي. بله. غلامي. تمام؟ بله. لأنك شأن التعريف أو قال أو تشخبط بله. ظاهر مبنى واسع وضوح هيك بله. لا ما شيء اصطلاحا اليوم يجيبوا كنا ممدودة جرى من شيء بين مقصود. صبان جواب ده بيش ده إيه ما كان بدي حبس عن الإعرابية قال من حيث الذاتية. نعم. أما الاسم المضاف إليه المتكلم من حيث أو جبوا الذاتية. غيراية بل أو عرضية. جبلاك اشتغال عرضية. بالكاسش بلاوي قبلنا. جوابك يا ولد ليش خاف مش كتاب. لا يعني مصد إكا نبقى أوكي سد تبادلية. والثاني بله. إيه ثاني؟ وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. أوجي جو.